سئیں، ہاں، ٹائم کیونکہ پہلے وی ٻہوں دیر تھی ڳئی ہے اور اساں چاہندے ہاسے سامعین توں وی سوال گھنوں، لیکن بالکل آخر دے وچ جیویں مختصر ہک ہک یا ݙو ݙو منٹ the message نا کہ اساݙے تریں سپیکر، کیونکہ انہاں نے ادب تے ڳالھ کیتی اور اساݙے جیڑھے نویں لکھاری وی ہن اور نویں مصنف بہت سارے اتھیں ٻیٹھن۔ تے حسب روایت میں صاحب صدر دی اجازت نال ہک غزل، شعور ہے قافیے دا ساکوں، تلازمہ وی سہی ٻدھوں۔ شعور ہے قافیے دا ساکوں، تلازمہ وی سہی ٻدھیندوں۔ اتوں اگر نہ لکھوں تاں تلوں اساں زندگی ٻدھیندوں۔ شعور ہے قافیے دا ساکوں، تلازمہ وی سہی ٻدھیندوں۔ اتوں اگر تیݙا ناں لکھوں تاں تلوں اساں زندگی ٻدھیندوں۔ اور اے جسم روح دے سبھو اندھاریں کوں لالٹینیں دی کار کھاندے۔ اے جسم روح دے سبھو اندھاریں کوں لالٹینیں دی کار کھاندے۔ اساں لغت وچ ہوس دے معنی وی ہیں واروں روشنی ٻدھیندوں۔ اور اے دنیا داری دا بوتھا چولا لکیسے کیویں اساݙے تن کوں۔ اے دنیا داری دا بوتھا چولا لکیسے کیویں اساݙے تن کوں۔ یقین کر جو اساں تاں ٻوٹیں دے تسمے وی ریشمی ٻدھیندوں۔ اے دنیا داری دا بوتھا چولا لکیسے کیویں اساݙے تن کوں۔ یقین کر جو اساں تاں ٻوٹیں دے تسمے وی ریشمی ٻدھیندوں۔ اوں ادھی پاڳل دا تاں جنم ݙینہہ تے وی پٹھا دماغ چل پیا۔ اوں ادھی پاڳل دا تاں جنم ݙینہہ تے وی پٹھا دماغ چل پیا۔ اساں وی اوں 20 فروری توں اے سدھے ہتھ اچ گھڑی ٻدھیندوں۔ اور اساݙے پیو نے ہیں سائیکل اتے اساکوں دنیا گھمائی ہے الطاف۔ اساݙے پیو نے ہیں سائیکل اتے اساکوں دنیا گھمائی ہے الطاف۔ تہوں سجیندے ہیں ٻتیاں ہینڈل